رئيس القناة النادي الأهلي ومرافق البعثة هناك في النيجر، كان أجرى لقاء مهم جدا مع رئيس فريق سون ديب واتكلم معاه عن بعض الأمور الهامة. خلينا نروح نشوف اللقاء ده، وبعد اللقاء ده فاصل، وبعدين نرجع نتكلم في بقية أخبار النادي الأهلي. يلا بينا. كل التحية لكل مشاهدي ومتابعي شاشة قناة النادي الأهلي في كل مكان، من هنا من النيجر بالتحديد العاصمة نيامي، مقر إقامة بعثة فريق النادي الأهلي وآخر استعدادات فريق النادي الأهلي لمواجهة فريق سون ديب في مباراة الذهاب لدور ال 32 لدوري أبطال إفريقيا. مستر محمد داتشيجا رئيس نادي سون ديب كان حريص على زيارة فريق النادي الأهلي في مقر إقامة فريق النادي الأهلي. يعني نستغل هذا اللقاء ونتكلم ونتطرق للكثير من الأمور. مستر محمد داتشيجا، مرحبا بحضرتك على شاشة قناة النادي الأهلي. وقبل ما أتكلم على المباراة وأتكلم على الشق الرياضي، عايز أتكلم على عمق العلاقات والجانب الاجتماعي وحرص حضرتك النهاردة أنك تكون موجود في مقر إقامة فريق النادي الأهلي وتزور النادي الأهلي. أعتقد بعد اجتماعي، وده الرسالة بتاعت كرة القدم. ميرسي une fois de plus à la chaîne du club, j'espère. Voilà, et comme ce que j'ai dit à vos collègues, donc vous êtes les bienvenus. Et ça montre combien de fois Al Ahly donne d'importance dans le football. Donc le fait de venir avec vraiment tout au monde, donc ça prouve que Al Ahly c'est un grand club, c'est un club professionnel. Et je souhaiterais qu'on va faire un bon séjour ensemble. On va faire un bon football avec beaucoup de fair play. وبيقول طبعا بشكركم، بشكر قناه النادي الاهلي، وبيقول زي ما قال قبل كده دلوقتي في اللقاء اللي عمله من شويه مع الموقع الرسمي النادي الاهلي، ان هو سعيد بتواجد النادي الاهلي هنا. وبيقول طبعا الوفد الاعلامي الكبير الموجود المصطحب للفريق النادي الاهلي بيبين قد ايه النادي الاهلي نادي محترف ونادي كبير، ان هو بيشتغل باحترافيه، واحنا بنتمنى نقدم مباراه كويسه على المستوى الشخصي، وان يبقى في يعني بنتمنى اقامه كويسه للنادي الاهلي، اقامه يعني مريحه للنادي الاهلي هنا، وتبقى علاقات كويسه بين الفريقين. أهم الأمور اللي تطرق للحديث فيها مع الكابتن سيد عبد الحفيظ مدير الكرة بالنادي الأهلي والمكلف بمهام رئيس البعثة. Les points principaux que vous avez abordés durant votre réunion avec Captain Saïd Abdelhafiz, chef de la délégation. Ok. Le responsable de la délégation égyptienne, M. Saïd, n'est-ce pas? Voilà, donc je suis venu pour les saluer, pour leur dire les bienvenus. C'est ça la culture africaine, et c'est ça la culture nigérienne. Donc c'est un monsieur que j'ai trouvé très sympa, très ouvert, et vraiment que je remercie ici, parce qu'il a été, dès que je suis rentré, il est venu vers moi, donc ça prouve que vraiment il est humble et il est courtois. Merci beaucoup par rapport à ça. Et on a parlé, il m'a parlé beaucoup de choses qui m'ont beaucoup tiqué, parce que comme c'est clair dit, le football, ça se dit en 90 minutes. Mais c'est après le football qui est important. بيقول لحضرتك هو جه النهارده حريص، طبعا دي حسب التقاليد والعادات الافريقيه وفي النيجر، ان مرحب دايما بالضيوف. فانا جيت قابلت كابتن سيد عبد الحفيظ وفوجئت ان هو شخصيه متفتحه وشخصيه متواضعه، واول ما شافني جاي عشان اسلم عليه جه واقدم عليا واتكلم معايا وكان ظريف، وزي ما قال ان هو طبعا دي اهم حاجه في كره القدم، لان زي ما قال كابتن سيد ان كره القدم ماتش 90 دقيقه بس، اللي هو ما وراء 90 دقيقه ده هو اللي بيفضل في بين الفرق في كره القدم. يعني عايز اروح للقاء، شايف اللقاء ازاي وانت بتواجه النادي الاهلي اكثر الفرق حصولا على دوري ابطال افريقيا والبطل الاخير للبطوله؟ هل القرعه كانت يعني من وجهه نظره شاف القرعه ازاي ووقوعه ومواجهته للنادي الاهلي؟ Parlons un peu techniquement du match. Comment voyez vos chances contre le club Al-Ahli, le champion de titre, le club le plus titré en Afrique? Est-ce que vous voyez que le tirage au sort a été un peu dur contre votre équipe? Oui, effectivement, le tirage n'a pas été clément chez nous. Mais c'est la loi du football qui est comme ça. Donc c'est un tirage. Donc on ne peut pas choisir avec qui on va jouer. Et dans le football encore, un premier peut gagner un dernier et un dernier peut gagner un premier. Donc c'est ça le sens du football. Donc nous sommes conscients avec qui on va jouer, avec le champion en titre que vraiment je félicite à travers votre micro. Et nous souhaiterons qu'on va le gagner. القرعة ما كانتش رحيمة بينا،
القدم كده دايما بتحط الفرق مع بعض، بس ممكن بتقبل المفاجآت، ممكن فرقه الاخير بيكسب الاولاني والاول بيخسر من الاخير عادي. فبيقول احنا نتمنى طبعا بيهني النادي الاهلي، احنا شفناه كسب اللقب مؤخرا وبيهنيه من خلال ميكروفون قناه النادي الاهلي، وبيقول بيتمنى ان احنا نعمل مفاجاه ونكسب، يعني ان احنا يكون الفوز حليفنا يعني.